Yeah. You know who it is. اسمع مليح، خصك تعرف شي صوالح على التلمود. You know what I'm saying? كتاب مقدس عند اليهود. Yo، ما عندي حقد على دين، باش نكونوا متفاهمين. الكتاب اللي نحكي عليه يدي نوبل في التخوبيت، تلمود سير سمعت بيه. هذا ماشي كتاب تاع دين، هذا كتاب تاع شياطين البشر، صهيون اسرائيل. تلمود واليامن بيه نشوفهم جند بليس. تعذرني كي نقول هاك، مور اللي تشوف الكوارث. قالك كلام الله اللي نزلوا على النبي موسى، وصايا oralement منقولين منه، اسمهم ميشنا. Deuxième partie جمارة تصيب فيه الحاخامات يقولوا باللي اليهودي احسن المخلوقات. تفهمها كي تشوف صوالح بيناتهم ما يديروهمش. يقول لك دم القويم ودراهم حلال علينا ما يهمش. كلمة قويم معناها بهايم، يقصدوا بها لي كيفي وكيفك واللي ماشي يهودي بصفة عامة. اليهودي يكذب، يخون، يقتل، هادشي في عينه قليل. كله يهون عاجل دولة اليهود من الفورات للنيل. كان حلمو قربوا ليه، قريب يولي واقع. زيد قرا les 24 protocoles باش تزيد تقتنع. 1520 الكنيسة تجرم التلمود. علاش يا ترى؟ خاطر فيه سفر لي كتبوه سموه عبودة زارة. نصوص خطيرة وبصريح العبارة، اقتل ونهب كل مسيحي تصيبو في كل دارة. يسبوا النبي عيسى ومريم العذراء، فضحوا بلسانهم اللي في قلبهم وراح تزيد تقرا l'histoire تاع عزرا les maudits في التوراة. خلاو كلام الله وقدسوا كلام الحكامة. تلمود intouchable عندهم ربي وما ينحيهاش. ما عندك اله كي تقرا التوراة وما تقراهاش. تلمود كتاب les racistes، يمجد اسرائيل، يحلل القتل، الربا، الزنا مع كل اجنبي، الرحمة والشفقة غير مع الاسرائيلي، وباقي الناس massacrer ومحي جدين والديه. يحشولك بالتطبيع وحنايا محقورين وحنايا ناس تاع peace وهما تاع business في ارواح الناس، يبارطاجيو الموت في فلسطين. Yeah، fuck Israel. Yeah، D13 S double O. Yeah. Oh.